بسم الله الرحمن الرحيم السلام عليڪم ورحمة الله وبرڪاته. هن ويڊيو ۾ اوهان کي ڀليڪار. هن ويڊيو ۾ اسين سنڌي ٻوليء جي گرامر جا ضمير جا قسم پڙهنداسين ۽ ضمير جا قسم 8 آهن، انهن مان 4 قسم اسين هن ويڊيو ۾ پڙهنداسين ۽ باقي 4 قسم جيڪي آهن اهي ٻئي ويڊيو ۾ پڙهنداسين. ته اسين ويڊيو کي شروع ڪيون ٿا. سنڌي ٻولي جي گرامر جا ضمير جا هيٺيان 8 قسم آهن: ضمير خالص، ضمير اشارو، ضمير مشترڪ، ضمير استفهام، ضمير موصول، ضمير جواب موصول، ضمير مبهم، ضمير متصل. پهريون آهي ضمير خالص، ۽ ضمير خالص ان کي چئبو آهي جيڪي فقط انسانن لاء استعمال ٿئي، جيئن مان، توهان، هوء، هو ۽ هو وغيره. پوء آهي ضمير خالص جا قسم. ضمير خالص جا وري هيٺيان 3 قسم آهن: ضمير متڪلم، ضمير حاضر ۽ ضمير غائب. هاڻي پهريون قسم آهي ضمير متڪلم. اهڙا ضمير جيڪي ڳالهائيندڙ پنهنجي لاء استعمال ڪري تن کي ضمير متڪلم چئبو آهي، جيئن اسين، مان ۽ مون وغيره. پوء آهي ضمير حاضر، جنهن سان ڳالهايو وڃي يا جيڪو حاضر هجي ان لاء ضمير حاضر استعمال ٿيندو آهي، جيئن تون، توهان، اوهين، اوهان وغيره. پوء آهي ضمير غائب، جنهن سان ڳالهايو وڃي اهو موجود نه هجي ته انهيء لاء ضمير غائب استعمال ٿئي ٿو، جيئن هو، هن، هوء وغيره. پوء آهي ضمير اشارو، اهڙا ضمير جيڪي ڪن اسمن ڏانهن اشارو ڪن تن کي ضمير اشارو چئبو آهي، جيئن هي، هو، هوء وغيره. پوء آهي ضمير اشارو جا قسم. ضمير اشاري جا 2 قسم آهن: ضمير اشارو قريب، ضمير اشارو ڏور. ضمير اشارو قريب، اهڙا ضمير جيڪي ڪنهن ويجهي شيء ڏانهن اشارو ڪن تن کي ضمير اشارو قريب چئبو آهي، جيئن هيء ۽ هي وغيره. پوء آهي ضمير اشارو ڏور، اهڙا ضمير جيڪي پري واري اسمن ڏانهن اشارو ڪن تن کي ضمير اشارو ڏور چئبو آهي. پوء آهي ضمير مشترڪ، اهڙا ضمير جيڪي فاعل ۽ مفعول سان شريڪ ٿي جملي کي وڌيڪ زوردار بڻائين يا فاعل جي بدران مفعول ٿي ڪم اچن تن کي ضمير مشترڪ چئبو آهي، جيئن پاڻ ۽ خود وغيره. پوء آهي ضمير استفهام، اهڙا ضمير جيڪي سوال پڇڻ لاء ڪم اچن تن کي ضمير استفهام چئبو آهي، جيئن ڪير ۽ ڪنهن وغيره. هي ٿي ويا اسان جا 4 قسم، باقي 4 قسم اسين اڳلي ويڊيو ۾ پڙهنداسين. تيستائين لاء خدا حافظ.